نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم اللہ الرحمن الرحیم سلسلة تعلیم اللغة العربية من القراءة والروايات۔ آج ہمارا دوسرا سبق ہے، قرأت کے ذریعے سے ہم عربی سیکھیں گے مطالعہ کے ذریعے سے۔ تو آئیے ہم بلا تاخیر آج شروع کرتے ہیں۔ کل ہم نے یہاں تک پڑھا تھا۔ سب سے پہلے میں آپ حضرات کے سامنے عبارت پڑھوں گا۔ وفي الطريق شاهد كثيرا من التلاميذ يسيرون إلى مدارسهم بجد ونشاط لأن ذلك اليوم كان أول يوم من السنة الدراسية الجديدة۔ وفي الطريق شاهد كثيرا من التلاميذ يسيرون إلى مدارسهم بجد ونشاط۔ قصہ جو ہے وہ سعید کا چل رہا ہے، بیان کر رہے ہیں کہ وفی الطریق، طریق راستہ، اس کی جمع آتی ہے طرق، مختلف راستے۔ شاہد کثیرا من التلامید، شاہد یشاہد مشاہدہ، باب مفعلہ سے ہے، اس کا معنی ہے عاینہ عن قرب، عاینہ یعنی اپنے آنکھوں سے دیکھنا۔ وفی الطریق شاہد کثیرا من التلامید، شاہد اس نے دیکھا، کثیر قلیل کی ضد ہے، من التلامید تلامید تلمید کی جمع ہے، تلمید شاگرد۔ وفی الطریق شاہد کثیرا من التلامید یسیرون الی مدارسهم بجد ونشاط، یسیرون الی مدارسهم، سار یسیر سیرا، باب ضربہ یضرب سے اس کا معنی ہے مشا چلنا۔ یسیر مثلا فلان یسیر الی المدرسۃ، وہ جو ہے مدرسے کی طرف جا رہا ہے۔ وکذلک یقال امراض ساریہ یعنی معدیہ، یعنی تنتقل من شخص الى آخر، یقال امراض ساریہ۔ وفی الطریق یعنی فلان سار فی طریقہ، مشى یعنی مشى فی طریقہ، ذهب فی طریقہ۔ طيب، يسيرون إلى مدارسهم، مدارس جمع مدرسة، بجد ونشاط يعني وفي الطريق شاهد كثيرا من التلاميذ يسيرون إلى مدارسهم بجد ونشاط، بجد يعني جد يجد جدا، باب ضرب يضرب سے اس کا برغبت باجتهاد، ونشاط نشاط جمعها انشطة چستی، الحركة الدائمة وممارسته للعمل، يقال نشاط، فلان نشاطه یعنی تمیز بنشاطه، فلان نشیط چستی کے ساتھ، یعنی بجد ونشاط یعنی وفی الطریق شاہد کثیرا من التلامید یسیرون الی مدارسهم بجد ونشاط، راستے میں بہت سارے لڑکوں کو، تلامید اسٹوڈنٹس کو دیکھا جو چل رہے تھے اپنے اسکول کی طرف، بجد کوشش، ونشاط اور رغبت کے ساتھ، یعنی رغبت اور چستی کے ساتھ جا رہے تھے۔ لأن ذلك اليوم كان أول يوم من السنة الدراسية الجديدة۔ لأن ذلك اليوم، ذلك اسم اشارہ، اليوم مشار الیہ، اسم اشارہ سے مل کر ان کا جو ہے یہاں پر اسم ہے، اس لیے ان ذلك اليوم، اس لیے کہ وہ دن، كان اول يوم من السنة الدراسية الجديدة، السنة الدراسية یعنی پڑھائی کا سال، اليوم الدراسي پڑھائی کا دن، الجدیدہ نیا یعنی نئے سال کی پڑھائی کا جو ہے وہ پہلا دن تھا۔ كان اول يوم، كان اول يوم
من السنة الدراسية الجديدة، نئے پڑھائی سال کا جو ہے وہ پہلا دن تھا، اس لیے جو ہے وہ چستی کے ساتھ جا رہے تھے۔ دوبارہ دیکھیں، وفي الطريق شاهد كثيرا من التلاميذ يسيرون إلى مدارسهم بجد ونشاط لأن ذلك اليوم كان أول يوم من السنة الدراسية الجديدة. وبعد قليل كان سعيد في ساحة المدرسة، وكان التلاميذ القدماء يؤلفون حلقات وهم يتبادلون الحكايات الصغيرة المضحكة ويتفرجون على أدواتهم المدرسية في غبطة وسرور. بعد قلیل، تھوڑی دیر بعد، بعد قلیل تھوڑی دیر بعد، كان سعید فی ساحة المدرسة، كان فعل ناقص، كان سعید فی ساحة المدرسة، سعید جو ہے وہ مدرسے کے صحن میں تھا۔ ساحہ جمعها ساحات وكذلك سوح، مثلا يقال اجتمع الناس في الساحة العمومية، یعنی مكان واسع وسط بناء يقال ساحة. مثلا اجتمع الطلاب في ساحة المدرسة. فلان تقدم إلى ساحة المعركة، يعني في ميدان المعركة، يقال ساحة. كان سعيد في ساحة المدرسة، سعيد جو ہے وہ مدرسے کے صحن میں تھا۔ وكان التلاميذ القدماء يؤلفون حلقات، وكان التلاميذ القدماء، التلميذ تلاميذ جمع تلميذ، القدماء قدماء جمع قديم قديم. وكان التلاميذ القدماء يؤلفون حلقات، يؤلفون حلقات. ألف يؤلف تالیف، تالیف بمعنى يعني مثلا يقال يعني ألف الناس، يعني جمع ووصل بعضها ببعض، يعني ألف. وكذلك يعني يؤلفون حلقاتهم، أي ويشكلون حلقاتهم، يعني تشکیل الحلقات، یعنی ہناک یعنی پہلے جو ہے طلبہ منتشر تھے، ان کو جمع کر کے ایک حلقہ بنانا، اس کو کہتے ہیں یؤلف حلقہ. مثلا یؤلف الکتاب، فلان الف کتابا جدیدا، ای کتبه، یعنی وضع فصول واجتمع فيه كثيرا من المواد، لذلك قال الف کتابا. يؤلفون حلقات، يؤلفون حلقات، هذه يعني جمع حلقة. يؤلفون حلقات جمع حلقة، يعني حلقة جو الدائرة، يعني كان بينهم اتصال، حلقة اتصال بينهم وبين بين جماعة وبين جماعة أخرى. وكذلك تقال تكونت حلقة دراسية، حلقة دراسية يعني مجموعة من الطلاب تحت إشراف أستاذ للدراسة. وكذلك يقال حلقة العالم، حلقة الذكر، حلقة الملاكمة، يعني ميدان مباراة الملاكمة، الحلقة الكهربائية. وكذلك هكذا يقال يؤلفون حلقات. وكان التلاميذ القدماء يؤلفون حلقات، پرانے اسٹوڈنٹ جو ہے وہ وہاں پر وہ گول دائرہ بنا رہے تھے. وهم يتبادلون الحكايات الصغيرة المضحكة، الحكايات الصغيرة المضحكة، اور وہ جو ہے آپس میں تبادل یتبادل تبادلا من باب تفاعل، اس کا معنی ہے آپس میں تبادلہ خیال کرنا، یعنی اخذ ما عنده واعطاه ما عنده، یتبادلون السلع، سامان کا تبادلہ خیال کرنا. جاءوا يتبادلون وجهات النظر، يعني كل واحد منهم يطلع الآخر على فكره وعلى وجهة نظره. طيب جاءوا لتبادل الآراء، للاطلاع المشترك على كل الآراء،
وهم يتبادلون الحکایات